بسم اللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ آخری و سیمی موضوع انت۔ ہمے مرچیگیں موضوع چنانچہ لہتے احکامانی بابت ءَ انت کہ آیانی تعلق گوں رمضان ءِ آخر ءَ انت و ہمے وڑا آیانی تعلق اے احکامانی گوں عید ءَ انت، عید ءِ نماز ءِ متعلقہ آئی احکامانی بابت ءَ و ہمے وڑا لہتے احکام و عمل کہ ہستاں رمضان ءَ چہ رند ہمیشانی بابت ءَ انت۔ تو لا شک چنانچہ چندے لمحات، چندے گھنٹہ پش کپتگ اور اے مبارکیں ماہ ہلاس بی و اشتا ہچ شک نے کہ اما اے ماہ مئے واسطہ یک شاہدے، مئے واسطہ یک حجتے، یا انا انگا والعیاذ باللہ مئے سرا شاہدے، یا کہ انا مئے سرا یک حجتے۔ تو ہر یک انسانے وتی حالا وت سرپد انت۔ ہر یک انسانے اے ماہ تہا ہرچ وڑیں عملے کتگ، آ وتی اے اعمالاں شتر و بہتر زانت۔ تو ہر یکے انگا نیکیں و صالحیں عمل اے مبارکیں ماہ تہا کتگ، تو آ بایدیں اللہ تعالی ءِ شکر ادا بکن، رب العالمین ءِ حمد و ثنایا بیان بکن کہ رب العالمین سبحانہ و تعالی آ انسان توفیق دا کہ آ انسان نیکیں و صالحیں عمل بکن۔ اور آ بشارت تہا ببی کہ رب العالمین سبحانہ و تعالی آئی ءَ را عظیم ثواب و مزد و اجر دنت۔ و ہمے وڑا انگا یک انسانے ءَ کوتاہی کتا اے مبارکیں ماہ تہا، والعیاذ باللہ انگا اے ماہ تہا آئی ءَ گناہانی ارتکاب کتگ، تو ما چوشیں انسان ءَ گوشیں کہ منی عزیز، توبہ کن، اللہ ءِ بارگاہ ءَ رجوع بکن، اللہ ءِ بارگاہ ءَ استغفار بکن، پرچا کہ رب العالمین انسان وہدے کہ اللہ ءِ بارگاہ ءَ توبہ کنت، اللہ سبحانہ و تعالی وتی بندہ ءِ توبہ ءَ قبول کنت کہ مئے رب العالمین سبحانہ و تعالی توبہ ءَ قبول کنوک انت۔ تو شاہد ہمشی کہ رب العالمین سبحانہ و تعالی اے ماہ ءِ آخر ءَ لہتے اعمال، لہتے کار انچیں مشروع کتگ کہ انسان آ کاراں کنت و اللہ سبحانہ و تعالی آ کاراں کنت و آ عملاں کنت و آ انسان اے عمل و کاراں کنت، رب العالمین سبحانہ و تعالی قرب حاصل کنت اور آئی ایمان زیادہ بی۔ تو چمے مشروعیں عمل و کاراں چہ یکے ہمشیں کہ زکاة الفطر انت، اش متعلقہ ما وتی 28می موضوع تہا چنانچہ مفصلاً خبر کتگا۔ و ہمے وڑا مشروع انت اے ماہ ءِ آخر ءَ، وہدے کہ ماہ رمضان مکمل بی، معنی کہ انسان انگا عید ءِ نوک دی اور روچ ایر شو، تو اے عید ءِ شپ کہ ہستیں، روچ ایر روگا چہ رند، عید ءِ شپا بگر دا کہ عید ءِ نمازا، ادا مشروعیں عمل ہمشیں کہ انسان اللہ ءِ تکبیرا بواننت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائیت، ولتکملوا العدة ولتکبروا اللہ علی ما ہداکم ولعلکم تشکرون۔ تو اشی صفت چنانچہ اے تکبیر ہمشیں کہ انسان عید ءِ شپا بگر دا کہ عید ءِ نماز تا ہمے تکبیرا واننت، چنانچہ اشی بازیں صفتے ہستیں، ہمے صفتاں تہا یک صفتے ہمشیں، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ اور مردین آدمانی واسطہ مسنون و سنت ہمشیں کہ آ اشیا گوں بلند آوازے گوما بواننت، مسیتانی تہا، بازارانی تہا، وتی لوگانی تہا اعلان بکناں، رب العالمین ءِ تعظیم بکناں سبحانہ و تعالی، رب العالمین ءِ شکر ءِ اظہار بکناں۔ و ہمے وڑا جنین آدم ہم اللہ ءِ تکبیر واننت، لیکن جنین آدم وتی آواز بلند نہ کناں، پرچا کہ آیاں حکم دیگ بیتا کہ آ وت سرا ستر پوشی بکناں، وتی آوازاں جہل بکناں۔ لہذا جنین آدم گوں بلند آواز گوما تکبیر نہ وانی، بلکہ وتی آواز جہل کنت و اللہ ءِ تکبیر وانی سبحانہ و تعالی۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی مشروع کتگ رمضان ءَ چہ بعد انسانانی واسطہ صلاة العید، عید ءِ نماز، اور اے چہ تمام اللہ سبحانہ و تعالی ذکر ءِ تہا شمار انت۔ و ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اشی حکم داتگ عید نماز ءِ کہ اشتہا مردین آدم و جن آدم دوئیں شرکت بکناں۔ و باید انت کہ انسان اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حکمانی سرا عمل بکنت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان و سنتانی سرا پابند ببی۔ انچو کہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ تو شاہد ہمشی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جن آدم حکم داتگاں کہ آ عید ءِ نماز ءَ در بیاینت۔ اشتا ہچ شک نے کہ جنین آدمانی لوگ ءِ تہا آیانی نماز وانگ چہ مسیتاں چہ آیانی واسطہ شتر انت و بہتر انت و افضل تر انت۔ لیکن ایشی باوجود سوائے عید نماز ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ حکم داتگاں کہ آ عید نماز ءَ برواں مسیتانی تہا، عیدگاہانی تہا بواننت و ہمودا شرکت بکنن گوں۔ تو اے عید نماز چنانچہ تاکید ءَ پیش داری۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت، بی بی ام عطیہ رضی اللہ عنہا روایت کنت کہ مارا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ حکم داتگ کہ عید نماز ءَ، سواء کسانیں عید بی یا کہ مزنیں عید، عید الفطر والاضحی، اے دوئیں عیدانی نمازانی تہا ما ہما جنین آدمانا بکشن تو آ برواں شرکت بکناں عید نمازا، العواتق، عواتق ہمشاں کہ کسانیں جنین آدم کہ آیاں سانگ نہ کتگ، والحیض، و ہمے وڑا جنین آدم کہ بیمار انت، ہما کہ وتی بیماری روچان تہا انت، حیض حالت آیاں، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم دا کہ اے ہم عید نماز شرکت کناں، یعنی کہ عید نماز واننت، نہ یعنی کہ مسیت تہا داخل بنت، انا، بلکہ انگا عیدگاہانی تہا جو عیدگاہ پشت آخری حصہ ہستیں، ہمودا نندنت۔ و دیما کیت انشاءاللہ نی حدیث تہا۔ شنی متعلقہ۔ وذوات الخدور، و سیمی قسم جنین آدمانی ہمشیں کہ آ عید نماز شرکت کننت گوں وذوات الخدور۔ ذوات الخدور ہم ہما جنین آدم گوشگ بی کہ کسان انت، اور خدور معنی ہمشیں، الخدر معنی ہمشیں کہ وہدا جنین آدم وہدے کسان بیتگا، شن لوگ تہا یک کسانیں جاگہی بیتا، یک پردہ بیتا گوشت کنے، پدا ہمیں پردہ پشتا ہمیں جنین آدم بیتگا، چہ حیا آ، چہ لجا چہ ڈنا در نیاتکگا، مردمان دیما نہ کپتگا۔ تو ما گندگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کجام جنین آدم حکم دیگا کہ عید نماز شریک ببا، شرکت بکنا؟ ہما کہ سانگش نہ کتا، ہما کہ کسان انت، لج و حیا آیانی صفت انت، و ہمیں وڑا جنین آدم کہ بیمار انت، حیض حالت انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ اے ہم مسلمانانی گوما عید نماز تہا شرکت بکنا۔ ہمدا بی بی ام عطیہ رضی اللہ عنہا ارشاد فرمائنت کہ فاما الحیض، ہما کہ جنین آدم بیمار انت، حیض حالت انت، وتی بیماری روچان تہا انت، فیعتزلن المصلی، انچو کہ ما گوشتگا کہ عیدگاہ جو آخری حصہ ہستے، آ ہمودا بنت، مصلی چہ دیر بنت، ویشہدن الخیر و دعوت المسلمین، اے خیر تہا بہر زیرنت گوں، مسلمان وہدے کہ دعا کننت، آ وترا ہمیں دعا تہا ہم شریک کننت گوں۔ و ہمیں وڑا وہدے کہ جنین آدم عید نماز در کے، اش معنی اے نہ کہ منی گوہار تو ہچ وڑا در کائے، بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ضوابط و شرط و شروط ایر کتا کہ جنین آدم وہدے کہ عید نماز در کے، باید اے حالتا بہ بی۔ اولی ہمشیں کہ وتی زیب و زینتا پیش مدار، دومی ہمشیں کہ سینٹ و عود و عطر و بخورا چہ وترا دیر بدار، و سیمی ہمشیں کہ تو وہدے کہ در کائے عید نمازا تو سرا بگر تا پاد پنچا پورا جنین آدم ستر تہا بہ بی، ستر پوش بہ بی۔ اے نہ کہ تو گد و پچاں ظاہر کنے، والعیاذ باللہ، اے جائز نہ انت۔ پرچا کہ جنین آدمانا حکم دیگ بیتا سترے، ستر پوشی ہے۔ اور حرام انت کہ جنین آدم وتی زینتا یکے پیش بداریت، یا انہ ڈنا در کے چہ لوگا، سوان تو روگئے مسیتا، تو روگئے عبادتیا، اور تو اے حالتا کہ در کائے تو سینٹ و عود و عطر جنے، تو بخور چیر دیت دے تاکہ مردم تئی اے بوا بچنن، تو اے بوا محسوس بکنا، اے تئی واسطہ جائز نہ، حرام انت۔ و وتی جاگہ یک بلائیں کبیرہ گناہی، اے وتی جاگہ یک بلائیں کبیرہ، اس متعلق ایک حدیث اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا۔ و ہمے وڑا سنت انت کہ انسان عید نمازا روگا چہ پیسرتر، لوگا درائگا چہ پیسرتر، وتی ارادہ کتگی من رواں عید نمازا، چہ لوگا درائگا چہ پیسرتر نا وارت، بلے ہاو نا وارت و اشانا تاک شکلا وارتیں وتریگا۔ معنی کہ چی؟ معنی ہمشی کہ یک دانگی وا، سے دانگ وا، یا نہ پنچ دانگ وا، ہفت دانگ وا، نو دانگ، تو بشرط کہ اشانا تاک شکلا اے نایاں وارت و لوگا چہ در کئے۔ چونکہ صحیح بخاری حدیث انت کہ انس بن مالک رضی اللہ عنہ روایت کنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عید روچا وتی لوگا چہ در نیت، کسانی عیدا، بلے کسانی عید، اے حکم کسانی عید گوما خاص انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی لوگا چہ در نیت کسانی عید روچا، نشتہ دیم پہ عیدگاہ نیمگا علیہ الصلوۃ والسلام، دا کہ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم نا وارتگ، و یأکلہن وترا، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے نا وہدے کہ وارتگ وتر شکلا، تاک شکلا وارتگ انت، سے، پنچ، ہفت، ہمیں چطور گوشت کنے۔ و ہمیں وڑا سنت کہ انسان وہدے کہ عید نمازا روت، آ انسان پادان بہ بی برو، معنی کہ انسان دگہ سواری یا سوار مہ بی، الا انگا معذور انت۔ معذور معنی دو، انگا انسان عاجز یا کہ انا مسیت دیر انت، اے واسطہ جائز انت کہ تو وتی سواری سوار بے او بروئے۔ انگا تئی مسیت تئی لوگا چہ نزدیک انت، گڑا تئی واسطہ سنت ہمشی منی عزیز کہ تو مسیتا پادانی روے، سواری سوار نہ بے۔ انچو کہ حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ ارشاد فرمائنی، اے سنن ترمذی تہا اے اثر چنانچہ موجود انت۔ حضرت علی رضی اللہ عنہ ارشاد انت، من السنة ان یخرج الی العید ماشیا۔ اے اول سنت تہا داخل انت کہ انسان وہدے کہ عید نماز واسطہ در کے آ پادان بہ بی در بے، نہ کہ سواری سوار بی۔ انچو کہ مگو انگا ایک انسانی معذور انت، انگا عاجز انت، شت نہ کاں مستا پادانی، یا کہ انا مسیت دیر انت چہ لوگا چی، آ سواری سوار بی، اے معذور انت واسطہ جائز انت۔ و ہمیں وڑا مردین آدم واسطہ مسنون انت و سنت انت، وہدے کہ مردین آدم عید نماز رو بہترین شریں گد گورا بکا، آئی کرا کہ شرتریں گد استا ہمشاں گورا بکا۔ اشی متعلق ہم ایک حدیث ہے صحیح بخاری تہا۔ اشتہا داخل بی، وہدے کہ مردین آدم وتی بہترین و شرترین لباساں گورا کنت و باید انت کہ سینٹ و بخور عطر بدنت و در بنت۔ انگا آئی کرا ہست۔ پرچا کہ درو تجمع تہا شمار بنت۔ و انچو کہ ما گوشتگ اشی حدیث صحیح بخاری تہا انت۔ و ہمیں وڑا وہدے کہ انسان تو عید نمازا وانے تو ہمیں چیزے احساس دل تہا موجود بہ بی، ہمیں چیزے احساس بکن کہ اولی ہمشی کہ شما درو ادا مرچی کہ جمع ہے مسلمان، شما درستانی معنی یک انت۔ شما درو اتفاق یا دست یا جاگہ اشتاتگے اللہ دیما، اللہ سبحانہ وتعالی بارگاہا، و لا شک اے مقام، اے جاگہ ترا چی چیزے خیالا پرینی، تو چی چیزا یاد کنے، شمارا درستاں اللہ سبحانہ و تعالی بارگاہا قیامت روچا پیش بی۔ تو آ روچ واسطہ تیاری بکن منی عزیز۔ لا شک آ روچا مردم چہ دگراں چہ افضل تر بنت و شرتر بنت، لہتے کمتر بنت، لہتے گفتر بنت، چونکہ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنی، انظر کیف فضلنا بعضهم علی بعض وللآخرة اکبر درجات و اکبر تفضیلا۔ و ہمے وڑا بایدیں انسان خوش بہ بی، عید روچا خوشی اظہارا بکنت کہ اللہ سبحانہ وتعالی آ توفیق دا کہ آ ماہ رمضان ءَ روچگ بیت، آئی واسطہ رب العالمین ءَ آسانی کو کہ آ نیکیں و صالحیں عمل بکنت، پرچا کہ اے نیکیں و صالحیں اعمال انسان چہ اے تمامیں دنیا چہ دی واسطہ شتر و بہتر انت۔ تو انسان باید خوش بی عید روچان، چونکہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون۔ تو انسان خوشی اظہار کنت، پرچا کہ ماہ رمضان روچگانی دارگ و قیام اللیل و انگا انسان اشانا خالصاً اللہ واسطہ بکنت و امید بداری رب العالمین چہ ثواب و مزد و اجر سبحانہ وتعالی، اے انسان گناہانی بخشگ یک مستریں سببے، یک بلاہیں سببے۔ تو انسان خوش بی، مومن کہ ہستیں خوش بی کہ اللہ سبحانہ و تعالی توفیق دا کہ آ اے پوریں ماہ روچگ بیت اور آیا اے ماہ تہا نیکیں و صالحیں عمل کو تاکہ آ چہ گناہاں چہ دیر بی۔ ہاں، بمقابلہ تو گندے کہ یک انسانے کہ آئی ایمان چو کمزور انت، بیچارگے، آ خوش انت کہ آ اے ماہ تہا روچگا، بلے ہو روچگا، لیکن روچگ چو آئی سرا کمکے گرانا۔ آ نی خوش انت بیچارہ کہ روچگ من سرا گرانا، ما روچگی ہلاس کتا، نی ما روچگ نہ باں۔ تو لا شک فرق ظاہر ہے کہ چنت تہا کئی خوشی گیشتر انت، کئی نیت چہ دومیگا چتر انت۔ تو اے چونا چہ لہتے احکام اتاں کہ اشانی تعلق گوں ماہ آخر گومایا و ہمے وڑا اشانی تعلق عید نماز و عید احکامات و عید روچے کہ آ احکامات و مسئلہ مسائل استاں، اے گوں ہمائنی گومایا۔ نی کئیں سیمی مسئلہ نیمگا کہ لہتے اعمال، لہتے احکام و عمل استاں کہ آیانی تعلق گوں رمضان چہ رند انت۔ و چوناچہ مئے موضوع ءَ، اگاں ما بچاریں مرچیگیں موضوع ءِ اصل مقصد ہمشی بیان کنگ۔ تو شاہد ہمشی عزیزان محترم، من تو اے چیزا مہ سمجھیں کہ ماہ رمضان ہلاس بیت کہ بزاں انسان عمل ہلاس بیت تو اشتات۔ نا منی عزیز، انسان عمل دا کجام وہدا دا ہست انت، انچو کہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، واعبد ربک حتی یأتیک الیقین۔ اللہ سبحانہ وتعالی عبادت بکن دا کہ موت میں انسان تئی سرا واجب ہمشی کہ تو رب العالمین عبادت بکن۔ رمضان ہلاس بیش معنی یہ نہیں کہ عبادت ہلاس بیتا، روچگ ہلاس بیتا، تہجد، ترابی ہلاس بیتا، نا، اے باقی انت۔ پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، انچو کہ صحیح مسلم حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ اذا مات العبد انقطع عمله، وہدے کہ انسان اے فانی دنیا یلا دنت، نی انسان اعمال بزاں ہلاس بیتا۔ وہدے کہ انسان تو اے دنیا تا ہست و حیات ہے، بلے رمضان ہلاس بیتا، لیکن تئی اعمال انگت باقی انت، عبادت باقی انت، روچگ نفلی ہست، نماز ہست، قسم قسم عبادت ہستاں کہ اشانا نی ما ذکر کنیں۔ تو پورے سال تہا منی عزیز عبادت ہستاں، نفلی عبادتاں، فرضی عبادتاں، اشانی تعلق گوں رمضان نہ انت۔ بلے او رمضان یک بابرکتیں ماہی ہے، لیکن ہلاس بیت، اش معنی یہ نہیں کہ انسان نی عمل یل بدا، کوتاہی سستی بکا، پدا گناہ نیمگا برو، والعیاذ باللہ۔ تو ہمے روچگانی متعلقہ کہ نفلی روچگ کہ استاں، ہمشانی متعلقہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، چونکہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ہر یک انسانی ماہ رمضان روچگیں بداریت و آیا چہ رند ماہ شوال شش روچ روچگ بداریت، تو گویا کہ اے انسان چیچو روچ روچگ داشت، منا کہ اے انسان پورے سال روچگ داشت۔ چو تو یکے جست کا چو تو، تو منی عزیز، اگہ یک انسانے ما درست زانے کہ یک نیکی 10 نیکی برابر انت، تو یک روچے انگا روچگ بے، مانا کہ تو 10 روچ روچگ بیتے۔ تو اے 30 روچ رمضان تہا 10 ماہ برابر انت۔ اور انسان وہدے کہ شش روچ روچگ داریت، تو اے ششیں روچ 2 ماہ برابر انت، پرچا کہ یک نیکی 10 نیکی برابر انت، تو اے ششیں روچ 2 ماہ برابر انت۔ اور ایشی متعلق ایک حدیث اتکا صحیح ابن خزیمہ تہا کہ آ ہمیں چیزیں دلالت کنت۔ و ہمیں وڑا نفلی روچگان تہا ہمشی کہ انسان ہر یک ماہ تہا سے روچ روچگ بداری، انچو کہ صحیح مسلم حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانی ہر ماہ تہا سے روچ روچگ داری اور ماہ رمضان روچیاں داری، تو بزاں کہ آ انسان پورے سالہ روچگ انت۔ اشی معنی چی انت؟ اشی معنی انچو کہ ما شمارا گوشتگا، سے روچ کہ انسان روچگ داری، بمعنی کہ ایشی چی کو؟ یک نیکی 10 نیکی برابر انت۔ تو انسان کہ یک روچ روچگ داری، بمعنی کہ آیا 10 روچ ثواب رسی۔ تو سے روچ چچو روچگ بیتا؟ 30 روچ بیتا۔ سے روچ روچگی ثواب بزاں کہ 30 روچ اشیا روچگ داشت۔ تو اے 30 روچ یک ماہی انت۔ وہدے کہ انسان سے روچ یک ماہی تہا روچگ داری، مانا کہ آ انسان پورے ماہ روچگ داشت و ہمیں وڑا انگا انسان عمل پورے زندگی تہا ہمیں بی بی، تو بزاں کہ انسان وتی پورے زندگی تہا روچگ انت۔ تو اللہ اکبر، وتی جاگہ یک بلاہیں ثواب و مزد واجب۔ باید انسان وترا ایشی چہ محروم مکن۔ و ہمیں وڑا ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کا، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، گوشی پیغمبر صلی اللہ علیہ وسلم، منی حبیبا، منی خلیلا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام منا سے چیزیں وصیت کتگی علیہ الصلوۃ والسلام، اور ہمیشان تہا یکے ذکر کو، صیام ثلاثة ایام من كل شهر، کہ ہر یک ماہ تہا ما سے روچ روچگ بدارا۔ اور بہتر ہمشی کہ انسان وہدے کہ لوٹی سے روچاں روچگ بی، مسلمانی ماہ تہا بہتر ہمشی آ انسان واسطہ کہ آ انسان مسلمانی ماہ 13 و 14 و 15 روچگ بی، کہ ایشان عربی تہا گوشاں ایام البیض۔ انچو کہ مسند امام احمد، سنن نسائی شریف حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت ابو ذر الغفاری رضی اللہ عنہ واسطہ ارشاد فرمائنت کہ او حضرت ابو ذر الغفاری رضی اللہ عنہ، انگا تو روچگ بیتے یک ماہی تہا سے روچ، تو گڑا کجام روچا روچگ بہ بی؟ 13می روچا، 14می روچا، 15می روچا، معنی کہ 13 تاریخ، 14 تاریخ، 15 تاریخ، لیکن اے مسلمانی ماہا اشانی تعلق انت، اشاں گوشنت ایام البیض۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم نفلی دو روچگ استاں، اشانی فضیلت متعلق ارشاد فرمائنتا، انگا یک انسانی عرفات روچا روچگ بہ بی، انچو کہ صحیح مسلم حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانی عرفات روچا روچگ بہ بی تو عرفات روچے روچگی آ انسان گوستگیں سالے اور آؤکیں سالے گناہ معاف کنت۔ و ہمے وڑا یک انسانی عاشورہ روچا، معنی کہ 10 محرم الحرام روچا روچگی بداریت تو آ انسان گوستگیں سالے گناہ معاف کنت۔ اے درو صحیح مسلم حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کنگ بی کہ تو واجہ پرچا دوشنبے روچا روچگ دارے؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اے روچا ما پیدا بیتگاں، اے روچا اللہ سبحانہ و تعالی منا پیغمبر و رسول کتگ، دیم داتگ سبحانہ و تعالی، اور ہمے روچا اللہ سبحانہ و تعالی من سرا وحی نازل فرمائیتگ۔ تو پمیشکا پیغمبر صلی اللہ علیہ وسلم دوشنبے روچا روچگ بیتا ستو سرا۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کنگ بی، انچو کہ صحیح مسلم حدیث انت کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ماہ رمضان چہ رند بہترین ماہ کجام کہ انسان آ ماہ تہا روچگ بہ بی؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بہترین ماہ ہمشی کہ انسان رمضان چہ رند آ ماہ تہا روچگ بہ بی، آ محرم الحرام ماہ انت۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت ہمے بیتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ شعبان تہا گیشا چہ گیش، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے ماہ تہا گیشا چہ گیش نفلی روچگ داشتگ، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، حدیث راوی بی بی عائشہ انت رضی اللہ عنہا۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوشنبے و پشنبے روچگ بیتگ، تو جستش کو یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم تو پرچا اے دوئیں روچاں روچگ بئے؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے دوئیں روچاں تہا شنبے پشنبے اللہ بارگاہ انسانی اعمال پیش کنگ باں اور منا پسند انت کہ منی اعمال وہدے کہ اللہ بارگاہ پیش باں، ما روچگے حالتا بباں۔ اور اے حدیث سنن ترمذی شریف حدیث انت۔ تو اے چونا چہ لہتے روچگے متعلقہ لہتے حدیث تا نفلی روچگانی متعلقہ نی کائیں، لہتے حدیث ذکر کنیں، تہجد متعلقہ، نماز متعلقہ، جو نفلی نماز کہ استاں، قیام اللیل انت، لیکن دگہ آ نفل و سنت کہ استاں، ہمشانی متعلقہ نی لہتے حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت چی شمی خدمت مردم بیان کن۔ پرچا کہ ما بزانیں منی عزیز، انگا ماہ رمضان ہلاس بیتا، اشی معنی اے نہیں کہ نی قیام اللیل نی، نی ترابی نیست، نا منی عزیز، اے وڑا نہیں، بلکہ اے پورے سالا تی واسطہ است، ہر یک شپیا اے تی واسطہ است۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ثابت انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم فعل و عمل چی ثابت انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم خبر و قول چی ثابت انت صلی اللہ علیہ وسلم۔ انچو کہ صحیح بخاری حدیث انت، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ روایت کنت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم شپا نماز ونتگ، تہجد، قیام اللیل، دا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پاد مبارک گوات بیتگاں، ترکگا راست بیتگاں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کنگ بیتا، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، تئی گناہ اللہ سبحانہ وتعالی درو معاف کتگاں۔ تو اشی باوجود یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے وڑا نماز وانگائے، اے وڑا تہجد وانگائے، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ افلا اکون عبدا شکورا، آیا ما شکر گزاریں بندے مباں رب العالمین سبحانہ وتعالی؟ اور انچو کہ ما گوشتے حدیث صحیح بخاری حدیث انت۔ و ہمے وڑا انچو کہ سنن ترمذی شریف حدیث انت، وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہجرت کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینہ شریفہ کہ داخل بیت تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے جملہ ارشاد فرمائنتا، گوشتی ہو مردماں صلہ رحمی بکنے اور شپا نماز بوانے ہما ٹیما کہ مردم واب انت۔ وصلوا باللیل والناس نیام، شپا نماز بوانے ہما ٹیما کہ مردم واب انت، معنی کہ تہجد، قیام اللیل شپا بوانے، چی واسطہ؟ تدخلوا الجنۃ بسلام، شما جنت داخل کنگ بے گو سلامتی گنا۔ و ہمے وڑا صحیح مسلم حدیث اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فرض نمازا چی بعد شتریں و افضل تریں نماز شپ نماز انت، تہجد نماز انت۔ و ہمے وڑا انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ اللہ سبحانہ و تعالی ہمک شپ، اللہ سبحانہ و تعالی وہدے کہ شپ آخری حصہ پش کپی، رب العالمین سبحانہ و تعالی آسمان دنیا ایر کہ سبحانہ و تعالی نازل بی، انچو کہ آئی شان لائق انت سبحانہ و تعالی، تو سے جست کنت۔ اللہ سبحانہ و تعالی سے جست، سے سوال ارشاد فرمائنی سبحانہ و تعالی، من یدعونی فاستجیب لہ، آیا ہست یک اے وڑیں انسانے کہ دعا لوٹیت، اے ٹیما ما اے دعا قبول بکناں؟ من یسألنی فاعطیہ، آیا ہست یک انسانے کہ یک چیزے لوٹی ما آئی بدیانے؟ من یستغفرنی فاغفر لہ، آیا ہست یک انسانے چما مغفرت و بخشگ لوٹی، ما اے گناہاں بخشاں و اے گناہاں معاف کناں؟ تو انچو کہ ما گوشتگا اے ہر شپ یہ گما تعلق داری، اے پوریں سالہ ہستیں، اے مئے رب العالمین سبحانہ و تعالی فضل و کرم۔ و ہمے وڑا چونکہ ما شما زانیں عزیزان محترم کہ فرض نماز چہ رند 12 رکعت سنت ہستاں، انگا انسان اشانی حفاظت بکن تو رب العالمین سبحانہ و تعالی آ انسان واسطہ جنت تہا یک لوگے جوڑ کنت۔ چونکہ صحیح مسلم حدیث، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانی 12 رکعت اہتمام بکنت، 12 رکعت بوانی، اے سنتا، سنہ مؤکدہ، اللہ سبحانہ و تعالی آ انسان واسطہ جنت تہا یک لوگے جوڑ کنت۔ اور ما زانی کہ اے کجام کجام، اور ما اشانی ذکر کتا پیسرا کہ اے سنت کجام انت۔ چار سنت چہ ظہرا چہ پیسرتریں، پدا ظہر نماز چہ رند دو سنت، اے بیتاں شش، پدا دو سنت چہ مغرب نماز چہ رند انت، اے بیتاں ہشت، پدا ہمے وڑا دو سنت چہ عشاء نماز چہ رند انت، اے بیتاں 10، و ہمے وڑا دو سنت چہ فجر نماز چہ پیسرتر، اے بیتاں 12۔ و ہمے وڑا عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی حکم داتا کہ انسان نمازاں چہ رند، اے پنچ وقت نماز کہ ہستاں فرض، اشاں چہ رند رب العالمین ذکر بکن سبحانہ تعالی گا۔ اور اشی پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمشی ترغیب داتا کہ اشی حکم بیان کتا کہ مبارک سنت تہا، چونکہ رب العالمین سبحانہ تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم۔ و ہمے وڑا چونکہ صحیح مسلم حدیث انت، وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نماز چہ سلام ترینتگ، معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ نماز ہلاس کتگ، تو سے رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم استغفار ونتا، گوشتگی، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ پدا اے دعائی ونتا، اللهم انت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والاكرام۔ و ہمے وڑا صحیح مسلم حدیث انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانی فرض نماز چہ رند 33 رندا اللہ تسبیح بوانی، 33 رندا اللہ حمد بیان بکنت، معنی کہ الحمدللہ بوانی، الحمدللہ بگوشی، و 33 رندا اللہ تکبیر بوانی، معنی کہ 33 رندا بگوشی اللہ اکبر، تو اے درستی چچو بیتا؟ اے بیتا 99۔ و پد رندا یک رندی بگوشی لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر، تو اے بیتا 100۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانی اے عمل سرا عمل بکن، رب العالمین آئی گناہ معاف کنت، توری انگا آئی گناہ کدے دریائے گج کدا ببنت، تو رب العالمین آئی دراہیں گناہ معاف کنت سبحانہ و تعالی۔ تو شاہد ہمشی عزیزان محترم کہ انسان گیشا چہ گیش جد و اجتہاد کنت نیکیں و صالحیں عملان تہا، اور کوشش کن وترا دیر داری چہ گناہاں چی، تاکہ آئی دنیا و آخرت برابر بہ بیت و آ وتی دنیا تہا و آخرت تہا خوشحال بہ بیت۔ انچو کہ رب العالمین سورۃ قرآن پاک تہا ارشاد فرمائنیت، من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع و دعا انت اللہ سبحانہ وتعالی بارگاہ کہ رب العالمین سبحانہ وتعالی مئے اے کسانیں جہد کہ بیتگاں ماہ رمضان تہا، اے موضوع کہ ما بیان کتگاں، اللہ سبحانہ وتعالی اشاں وتی بارگاہ قبول بکنات و اللہ سبحانہ وتعالی مارا توفیق بدیات کہ اے واز و اے حدیث و اے آیات ما گوش داشتگاں، اللہ سبحانہ وتعالی مارا توفیق بداں اشان سرا عمل کنگے اور اللہ سبحانہ وتعالی مارا ثابت بکنت ایمان اور نیکیں و صالحیں عملان سرا اور رب کریم سبحانہ وتعالی مئے و شمئے و سرجمیں مسلمانی مارا دنیا و آخرتا سلامت بکنات، ما خوشحال باتیں دنیا و آخرت تہا۔ آمین یا رب العالمین۔ و اللہ سبحانہ وتعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔